السلام عليكم ورحمة الله وبركاته. دقيست يا سودو هذا ملك استوتوكتان. مقال كان سيشر جري ملين جارسي. وحن كجها اللي دونه وقذب مهمة. قذب كاسي أو قذب حساسية. وحين راح حري أركني قريه مراد الله عها يدور عد جراتشان ليه هاي. أو تلقي كلها الليو كجو بابينيو. ku anaananayo ku horgala ay u qaadeen oo ay sir ka dhigayaan qodobkaas si faahfaahsan u hadlaya cidii codka baahisay baaris la sameeyay oo la isoo gudbiyay iyagana halkan aan kala hadli doonaa idoorna qodob baan oran doonaa daa muqaalka si sheer garee meel leena gaarsii ugu horeen horta garaad jaamac garaad ismaaciil ducaale garaad mideeyi codka uu duubay dood sira oo hadii la kuurayay aynu wax aynan ogeyn ama hadii la kuuray si uu waxa way wax qarsoonaa ma aheyn garaadku markasta dadkiisa tolkii ehelkiisa public ayuu kala hadlaa oo marar baa jirtay public ay tuu imidde waxa way waxa la faraska waxa jeedalka lagu dhuftaa waa in waxa way orodka uu ka sii xawaaraha uu ka sii badiyo marka garaacama codka uu duubay waxuu kula hadlayay beesha jaamacsiyad waxa uu codka ku duubay qolka jaaliyada jaamacsiyad tolkii iyo ehelkii buu guwaabinay wax qarsoon ma aha nin kasta de garaadka sareerkiisa waa la hadlaayo waa guwaabiyaayo waxa wax inoo qarsoon ma aha idoor oo ognahay qolalkood wax ka socdaan ognahay hadaba waxa rabaa inaan xuso garaad jaamac garaad ismaaciil ducaale garaad mideey horta waa geys weeye هذا العد وحوي بريري سان قرصن قوشا اي نقاني هل كنا رمتي مشين كي دماء وكو دقاقي وقرا تشاما قرا اسماعيلوي نكي دي دي اي نكي يري يو كي كفر حيو كي كان حيو ما قولي سني هل كان ما صوق اللي عدة ايبا فرطي اي كو ديرتي وحوها قرا تشاما قرا اسماعيل مرة مي لاو كرو وهيرو وهليي وهل جماعة وحوي هدال كورو ياي أبريل بين لما كوني ستة على بعضهم مركو لها دول بعضو وراق عد بان هيا وراق عد بان هيا وراق راسي وراق راسي أيا هدال كورو يا قلو وليبا وحي جيسو تو بريتو مركو هلقا كورو مالو اللو حسامين ايا محوو تشيتك سمحوها وارتولكو وحا تشيد الكفرس كاللو قلو فتاوينو حوارها يورو تكاين تاكسي بديو waraaqadkaasi ay u dhageysanay wax eeba oo ku jiray iyo wax sira ma aysan jirin dadku waa toobay wada hadlaan heer ay door la yiraahdo oo nafis siyaasadeed inta raadiyo oo halkaasii go'an tahay oo moral dilaac ba codkii gaaray codka cid baahsan waan idii soo gudbin doonaa insha Allah muqaalkan ayaad kaga dhigan doontaan anuu haasha wa tuni liminka xastiyay xal marnaba ilaa wakrin halgan ka soo bilowday from day 1 ila maanta dadku way kala socay garaad jaamac garaad ismaaciil garaad mideey wuxuu igu jiraa albangaar uu igu jiraa waxaan ma rabay in laawi karin maalintu laas aanood ka hadlay ee uu garaadadu ha soo xaroodaan waxa uu hadii la kuuro yahay waa in halkan ku wada dhimaana ama ku wada noolaana kursiga uu ka soo hadlay maalinta maalin aan la ilaawi karama qof kasto harti oo daarooda oo maalinta quluubtiisu ay degtay oo farxad way dadku dalka ma wada joogaan dalka dibadda la joogaa muddo baa jiray 15 kaas oo halgan ku soo jiray marxalada kala doon soo mar hadalkaasi marama ilaawi karno gobolnimada iyo guusha uu ino horseeday hadda ka hor baa anagoo fara badan oo hadii la kuuro yahay rag badan siyaasiina hadda qaato madax ka aba baanu shirar baan u galibsinay inta halganku bilaaban ka hor kadib nin professor waxna weydiinay maxay ka khaldamay intii halganku socday wuxuu waxna ay khaldamay maalintii aan tolax isugu nimid hadii la kuuroon yahay hadii aanu markaan shirka dhameysan aanu laas aanu isku tagi lahayn oo garaad walba gurigiisa degi lahaa halka ka dagaalamin lahayn laas aanu muddo inta lagu cadawga ma sii joogeen fariinta waxaa ka dhameeyay garaad jaamac garaad ismaaciil oo ah ninka sababay maskaxdii ka dambaysay laas aanad dulbahantu inuu isugu yimaado kuna dagaalamo
ما أنت جوش إنه قال الناس قاعد صابوها. To be honest والله reality سيدا عن ما بدي كور رواية. مركا هذا نيكا سهر كاس نوت شوكا الله بركيو كيسويه وحوي هذا الكيس أنا لقبن تلقي مديي ما أنت رجول يقومني ما وحوي هذا الكورون يهاي كنول ويجرا تشامع جالس معه. نيكا عيب كرادين يو نيكا منافق إذا كر راح رادي نيكا وحوي كم حار لو ترونه حار ور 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 جرا تشامع جالس معه الجرا مديي هرتيو دوبا إيجانا يا دارو دوبا إيجانا دوبا هانتو دوبا إيجانا يا قدبرتو وا قدبكا إساق ميد بان لايه إساق أو أنا وسمد سيدي كوين أو هلا ما هلا فلينا معها سيدي كوين فلينا معها هوست المنافقة تكوّلا تتك وحوي دجال كلا كلا بابلينا كورن كريم هسي حتى نو كوي بريره هدا يعبستان بابلين بيك هلا نو تتكو دي تلكو دي إهلكو دي جوا بيان وأني من حوي دجال كورن لان إيرايو حبب لاس أنا مالنتي دجال كوبلا ودي from day one إلى 25 كي أغسطس هل جرا هل أي سمو كبحي موجود تتكو دي جرب تاجنا إذا كده جرب تاجنا وين الجوليستين قوتش عادي مالنتي اللي ذكر صار أكتر اللي مريين ويلشة هوريستا غير ور عرورتي ما تطلع وحوي محيستا كأت كان إدا إذا كهوريستا كتير ما كسوين إذا هو كوي نسيه والله هن طبعا بل بور مدلة دقيسو نبى وعي بروح كوه الله دقيست أي أطباق ربطة السلطان هذي أدي صندرج يقود حبس على أطقارت أي ربطة مركب بقر بقر يا رغاي أقول لنا سير كذي ما راي أي ما أي كذا راي ألكي بقولش وبور مدوي بل نقم بشجرة يا اسم إدور بان هاي بلية بل هوايا وعاية يا هرت هل كاسينو كلا تاجنا جرات كي يسوع عاية لما أركو يسوع عدا في الجدين لما أركو يسوع عد كلا هذا الحيل جرات كي يو وحكومة شقوسين دنتر ريركا دنتر إس إس سي بو بريري هل كاسون هوا شكوى ضع واحد ناقر صونا ما بقى بدي تو بابلك جاه الله أبو وصاب قط وجريدة ريركا جاء سيد الأولو ذاك مركا واحد قرصون معها يدوك سيد النفس بذكر هذا الإنسان منافق بذكر هذا الإنسان هسه بقى واحد كوتش تي هذا العين توار شرف مركا تاي روح عرم راي حتى تقول استبان هاي مركا إن أنا قوم شقولو أتش كنا لصارو إساق الإنسان مرايها نوقف في ريانو ده واحد وين وين نو كات تاسيدي كلي نبي جيت واقع باريس بس مي كان عزيز بان الله الله قربت شوكت كان عزيز أحاني يلي كقرية كقرية جون عاد نقام ما يس إدي في الدبيات كاس جيستي سو عاد باريس بس سمايين باريس تأي سمايين ويسو قد بيه وحلاي شيء عاد كاسي إنه دحفريه أو قد بيه نيل يرا هذا بلديك عبد كله وهذا الصومالي يشوف عدك باريس بالسمي ادي فورورد تري بالسمي ادي هرب يستي بالفيري باريس تاسو حي صعد اسم نكاسي انو كتبي وشدة جالية ده جامع سياد يعني باريس تاسو سمين يشوف كتبي هذا بقى بيرديك ميت بالله ان هذا رو كراشام عن كراس مايل مرك هراء انا هبين بدي جهت عاوز انا كاحيه سببت حوي جرات كادات كلا عرفت دون تهدين أما حوي حرقو فيها أي شيء تلحق ذينا ولا لو مين العدد وقعدك وجالا أو فورور كأترى أما نيد البهن تأجي أو كيد البهن تهرج الله أدره أما عدو أدر وشيت كأت كل هيد وان جرات شام حلقو حماية ولا لو محد كفايد ولا لو عاوين عدو نفس يا سيدة حرا أو حوي وحكت ضيو ولا لو موحد موح كل قوم بعد حتى كون روا أركي أدقو سياسي عبد الرزاق خليف أفلقة دينية من هو كوشيجي سياسي عبد الرزاق خليف يقرأ كلام إسماعيل درت شدي كلام سياسي وقتها كان وهو جاميال بالبانت النجا إلى عشرة لنا هدي أدوق هدي على كورون يهاي هبين نجحتنا عاوا نجا هبين كاحنا وكوقف عرتها سنة دكوا الحفر ذا بارستاس جليد وسميسي أديك أيه كوكاب لا باتا كونا نباتا وحنا عدينوه وحنا عدينوه قرا لذا درت فيسبوك كوبا هنيسي اد وحوي وبردي ان جرادكو هذا الكيسين ادو بايس وحاكم اذا قرا لذا قرا لك وغوري وحوها وحاتري الميحاسكو وعلامتها منافقه انت وح قربتو ان هادانا اسبهم بهن سو حاجه رغم اه قضب كاسورتو واد عدينيمو أوريد هذا وقت ساعات قرال كاس، لكن وعدين مش كويلوي. قلب كلامات سيدا ليش يجي؟ أولي كتيرة،
waxa kamida qamaan dhugo dhankaaga tolka laga soo dhacay waa garajaan oo dhankaaga tolka laga soo dhacay walaalow walaalow sidana su kula qoban ma walaalow hadii jaamac siyaad kale kula